السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سفر کریندے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وݙے وݙے خبریں دے وچوں سب توں اہم خبر جیڑھی ہے، او حکومت تے پاکستان تحریک انصاف دی جیڑھی مذاکراتی کمیٹی، اوندا اجلاس ہے۔ ایندے واسطے پاکستان تحریک انصاف دی طرفوں پہلے ہی انکار کیتا ونڄ چکے کہ او ایں کمیٹی اچ نہ ٻہسن، کیونکہ پی ٹی I نے جیڑھے مطالبات پیش کیتے ہن جوڈیشل کمیشن دے قیام دے، او مطالبات پورے نہیں کیتے ڳئے۔ ایں حوالے نال گزریل رات اسپیکر قومی اسمبلی ایاز صادق نے رابطہ وی کیتے پی ٹی I دی قیادت نال، اوندے باوجود انکار کر ݙتا ڳئے۔ ٻئی خبر اے ہے کہ اڄ وفاقی کابینہ دا اجلاس ہے تے نال نال جیڑھا ہے سپریم کورٹ دے وچ وی اہم کیس جیڑھا ہے اڄ سݨیا ویندا پئے۔ او کیس، جیڑھے کیس دے اتے تنازع کھڑا تھیا ہا، ایڈیشنل رجسٹرار جوڈیشل کوں توہین عدالت دی کارروائی دا سامݨا وی کرݨا پیا ہا۔ گزریل ݙینہہ توہین عدالت دی کارروائی تاں بند کر ݙتی ڳئی ہے، لیکن سوالات ایسے ہن جیڑھے چیف جسٹس پاکستان کوں بھجوائے ڳئے ہن تے نال نال عدالت دی طرفوں اے آکھیا ڳئے کہ فل کورٹ تشکیل ݙے کے انہیں سوالات دا جواب آوݨا چاہیدا ہے کہ بینچ فکسیشن دا جیڑھا اختیار ہے، او کیندے کول ہے۔ ایندے اتے ہݨ کیا فیصلہ کریندن چیف جسٹس پاکستان، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ تے نال نال ٻئی اہم ترین ڳالھ اے ہے کہ گزریل ݙینہہ سینیٹ اجلاس دے وچ پیکا ایکٹ دے حوالے نال سینیٹ کمیٹی اپݨی رپورٹ پیش کر ݙتی ہے۔ ایں مدے دے اتے پاکستان تحریک انصاف دے نال نال ملک دی جیڑھی صحافتی کمیونٹی ہے، انہیں احتجاج دا اعلان کیتا ہوئے تے اڄ 3 وڄے نیشنل پریس کلب اسلام آباد دے ٻاہر پی if you جے تے نیشنل پریس کلب دی قیادت، خاص طور تے جوائنٹ ایکشن کمیٹی جیڑھی ہے بݨی ہوئی صحافتی تنظیماں دی، انہاں دی طرفوں احتجاج دا اعلان کیتا ڳئے۔ 3 وڄے احتجاج ہوسی تے نال نال پاکستان تحریک انصاف دی طرفوں ایں احتجاج دی مکمل حمایت دا اعلان سامݨے آئے۔ اے ہک اہم پیش رفت ہے۔ اڄ کیا تھیندے، ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ صحافی جیڑھے ہن، کہیں صورت وچ وی متنازعہ جیڑھا پیکا ایکٹ ہے، اوکوں قبول کرݨ کوں تیار ہرگز کوئے نہیں۔ تے وزیر اعظم شہباز شریف دا ہک بیان وی آئے، خاص طور دے اتے مذاکرات دے تناظر دے وچ۔ وزیر اعظم شہباز شریف آکھیے جو مذاکرات توں گریز جیڑھا ہے، اے غیر جمہوری رویہ ہے۔ ڳالھ مہاڑ نہ کرݨ تے قومی یکجہتی دی فضا کوں نقصان تھیندے۔ سیاسی جماعتیں کوں آپس اچ رابطے اچ راہوݨا چاہیدے۔ ایہا ہی جمہوریت دی اصل روح ہن۔ ملک کوں محاذ آرائی، ہنگامے تے تصادم دی نئیں، مفاہمت دی لوڑھ اے۔ معیشت دی تعمیر تے دہشت گردی دے خاتمے سانگے مشترکہ حکمت عملی جیڑھا ہے او اختیار کیتی ونڄے۔ کہیں کوں وی ملک دی تعمیر تے ترقی اچ رکاوٹ دی اجازت بالکل نہ ݙیسوں۔ گزریل رات بانی چیئرمین پی ٹی I Imran Khan صاحب دی وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور نال وی ملاقات تھئی ہے۔ 1.5 گھنٹہ ملاقات دے وچ ملکی سیاسی صورتحال تے پارٹی امور دے اتے تبادلہ خیال کیتا ڳئے۔ ایں ملاقات دے وچ خیبر پختونخوا دے معاملات دے اتے وی ڳالھ مہاڑ تھئی ہے۔ کل جیڑھی ہک اہم خبر آئی، او خیبر پختونخوا دے وچ جیڑھا ہے کارپوریٹ ٹیکس عائد کر ݙتا ڳئے فارمنگ دے اتے۔ چھوٹی کمپنی تے 20% تے وݙی کمپنی تے 29% ٹیکس لاڳو ہوسی۔ 15 کروڑ روپے توں زائد زرعی آمدن تے وی 1% ٹیکس ݙیوݨا پوسی۔ 20 کروڑ توں زائد آمدن تے 2 تے 25 کروڑ توں زائد آمدن تے 3% ٹیکس عائد کر ݙتا ڳئے۔ 30 کروڑ آمدن توں 4%، 35 کروڑ توں 5%، بلکہ 35 کروڑ توں زائد آمدن ہوسی تاں اوکوں 6% زرعی ٹیکس دی مد اچ ݙیوݨا پوسی۔ 40 کروڑ تے زائد آمدن تے 8 تے 50 کروڑ توں زائد آمدن تے 10% ٹیکس لاڳو ہوسی تے اے ٹیکس وی 1 جنوری 2025 توں لاڳو کیتا ڳئے۔ اے اہم ترین پیش رفت کل خیبر پختونخوا اسمبلی وچ سامݨے آئی ہے۔ تے ایں توں علاوہ جناب عالی ہݨ آندے ہیں ترقیاتی کمیں والے پاسے۔ سرینا چوک فلائی اوور تے انڈر پاس دا جیڑھا منصوبہ ہے، اوندے حوالے نال تہاکوں میں رات ݙسیا ہا کہ شاید ہک ہفتے دے وچ حکومت پلان کریندی پئی ہے کہ اے ٹریفک واسطے کھول ݙتا ونڄے، کیوں جو خیابان سہروردی روڈ دے اتے قائم جیڑھا انڈر پاس ہے، اوکوں ٹریفک واسطے کل کھول ݙتا ڳیا ہا۔ اوندے چوں اساں کل لنگھے وی ہاسے، تہاکوں ݙکھایا وی ہاسے۔ تے اڄ صورتحال اے ہے کہ ٹریفک دا حسب معمول رش ہے کشمیر چوک دے اتے۔ کشمیر چوک توں سرینا ونڄݨ والی جیڑھی سڑک ہے، او اڄ وی بند ہے۔ غالباً ترقیاتی کم دی وجہ توں بند کیتی ڳئی ہے۔ ایں روڈ دے اتے کارپیٹنگ دا کم جاری ہے تے نال نال روڈ دے جیڑھا سائیڈاں ہن، اوکوں وی ایں پاسوں ݙیہدے تاں ہیں، شاید کھلی پئی ہووے، سواریاں ویندیاں تاں پئن۔ اڳوں ݙیہدے ہیں، اگر کوئی رستہ کھلے تاں۔ ݙیہدے پئے ہوسو، اے ہݨ کارپیٹنگ ایں روڈ دے اتے تھی چکی ہے۔ اے جیڑھا ݙو لین تے مشتمل روڈ آ، او ہݨ چار لین the road تھی ڳئے، ݙوہیں پاسوں روڈ۔ ہݨ صورتحال کیا ہے، اے تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں ہݨ پہنچ چکے ہیں، اللہ تعالیٰ بھلا کرے، کنونشن سینٹر دے بالکل سامݨے، جتھاں ترقیاتی کم تیزی نال جاری ہے۔ ایں روڈ تے وی کارپیٹنگ تھی چکی ہے۔ آیا فلائی اوور جیڑھا ہے، او وی اڄ کھلا پئے۔ رستہ جیڑھا ہے فلائی اوور the اڄ کھول ݙتا ڳئے۔ اے فلائی اوور حالی مکمل طور تے نہیں کھلیا، جزوی طور تے ایویں سمجھو کھلیا پئے، حالی کم تھیندا پئے۔ اکا دکا جیڑھا سواریاں ہن، انہیں کوں ونڄݨ دی اجازت ہے۔ اے سامݨے سرینا چوک فلائی اوور، لڳدا ایویں ہے کہ ہک ہفتے دے وچ جیویں آہدے کھڑن، اے کھول ݙتا ویسی۔ اے ݙیہدے پئے ہوسو نال سڄے پاسوں انڈر پاس ہے، خیابان سہروردی انڈر پاس۔ تے اے ہݨ اساں خیابان سہروردی روڈ دے اتے ویندے پئے ہیں۔ انٹرسٹنگلی ہک قدیم درخت روڈ دے وچ آ ڳئے، او کٹیا نہیں ڳیا۔ درخت دا کجھ حصہ روڈ دے وچ موجود ہے۔ تنگ تاں ہے لیکن شکر ہے کہ روڈ نہیں، روڈ دی خاطر قدیم درخت کوں نہیں کٹیا ڳیا، اے ہک خوش آئند ڳالھ ہے۔ اے جناب عالی خیابان سہروردی، ترقیاتی کم تقریباً نیڑے تیڑے لڳا ودے۔ ہک ہفتے دے وچ لڳدا ایویں ہے کہ اے جیڑھا فلائی اوور ہے، ایکوں کھول ݙتا ویسی تے اتھاں وی کم جاری و ساری ہے۔ اے اسی راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاکوں اڄ ݙتی ہے۔ باقی حال حویلہ شام کوں کریسوں، جو وی خیر خبراں ہوسن، اڈیالہ جیل دیاں خبراں، توشہ خانہ 2 کیس اتھاں چلدا پئے، میل ملاقاتاں دی ڳالھ چلدی پئی ہے، مذاکرات تھیندے نہیں تھیندے، سپریم کورٹ دے وچ جیڑھی سماعت ہوسی کسٹم کیس دی، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ تے باقی ڳالھ شام کوں کریسوں۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ اگر تساں یوٹیوب تے میرا چینل ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اتے آپشن موجود ہے کمنٹ دا، کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو، میرے چینل کوں وی سبسکرائب کر گھنو جے تساں حالی تک نہیں کیتا۔ تے ایویں ہی اگر تساں فیس بک تے میکوں ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے وی شیئر the option موجود ہے، کمنٹ the option we موجود ہے تے لائک the option we موجود ہے۔ ٹویٹر تے یعنی ایکس دے اتے وی اگر تساں میکوں ݙیہدے ٻیٹھے ہو تے ایکس تے وی آپشن موجود ہے ری پوسٹ دا، ری پوسٹ کر چھوڑو، کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازتاں، شام کوں ملدے ہیں ول۔ رب سوہݨے دے حوالے۔